قبضہ کی۔ رشید کھرائی نے ہماری 46 ایکڑ 6 کنال زمین پہ ناجائز قبضہ کیا ہوا ہے۔ وہ ہمارا مستاجر تھا، وہ ہمیں پیمنٹ کر رہا تھا۔ 2019 میں اس نے پیمنٹ سے ڈیفالٹ کر دیا۔ ہماری زمین اور پیمنٹ کا کلیم کرنے پر اس نے جھوٹے کیس فائل کر دیے۔ میں اور میری بیوہ ماں، ہم عدالتوں کے دھکے کھا رہی ہیں، پولیس میں دھکے کھا رہی ہیں، ہماری کوئی سنوائی نہ ہو رہی ہے۔ رشید کھرائی جو ہے، اس کو مخدوم خسرو بختیار صاحب اور ہاشم جمع بخش صاحب کی آشیرواد حاصل ہے، اور وہ ہر جگہ ان کے پی اے لے کے جا رہا ہے اور ان کا نام استعمال کر رہا ہے۔ اور ہم جدھر بھی جاتے ہیں، محکمہ مال میں، چاہے پولیس میں، چاہے عدالتوں میں، ہماری کوئی سنوائی نہ ہو رہی ہے اور ہماری عدالتوں میں کوئی سنوائی نہ ہو رہی ہے۔ برائے مہربانی ہماری مدد کریں۔ میں وسیب کی بہن ہوں، میں وسیب کی بیٹی ہوں، ہماری مدد فرمائیں۔ اللہ پاک آپ کو اجر دے۔